جيڪڏهن بالاچ خان هوڏ ڪري ته توکي مڙي وڃڻو آهي. نه ماسات، اهڙو واعدو مان نه ڪندس، جنهن سان عزت ۽ وقار جو جنازو نڪري. رابيل، تون پريشان ڇو ٿي آهين؟ ملار پٿر به پيسي سگهي ٿو. اهو بالاچ خان وري به مٽيء جو ماڻهو آهي. اڄ به جيڪڏهن تون وچ ۾ نه اچين ها نه ته ان بالاچ جي واٺي جو لاش چوراهي تي ٽنگي ڇڏيان ها. شيردل سردار سان اسان جي ڪهڙي هوڏ؟ پٽ، تنهنجي ڪري ته ڳوٺ ڇڏي آيو آهيان، اڙي پوء به نٿو مڙين. هن تر جا ماڻهو ته ڇا، پر وڻ ٽڻ به جهڪي سردار سڏيندا. شاهنواز خان، ڪنهن ۾ دم آهي، جيڪو بالاچ خان کي سردار نه سمجهي يا نه سڏي. توهان جي ادب ۾ نه ادا، توهان جي دهشت ۾ توهان کي سردار ٿا سڏين. ايترو ڏاڍ سٺو ناهي ادا بالاچ خان.